ڈیوڈ ءُ آئی ءِ زال اسپتار ءِ گورا لوگی ءَ جاہمنند اتاں۔ من ءُ جولی آیانی گند ءُ نند ءَ ہپتگے گڈسرا شتیں۔ ڈیوڈ ءِ جنین میری اسپتال ءَ کارا ات۔ آئی ءَ وتی لوگ واجہ ءَ منی سرا کپتگیں کزا ءِ بابت ءَ گوشتگ ات۔ بیا ات، ڈیوڈ ءَ گوشت، بنند ات جاہے، کرسیانی سرا کتاب ءُ کاگداں۔ ما چو تئی دست کمکی ءَ کت کنیں؟ جولی ءَ جست کو۔ ما بے کساس جہد کتگ، من گوشت۔ میتگ ءِ مردمانی ہیال مسٹر بیچ ءِ بابت ءَ چی اَنت؟ ڈیوڈ ءَ جست کو۔ آیاں میتگ ءِ لہتیں مردمانی ہیال اش انت کہ آ شریں مردمے، من گوشت۔ دگرانی ہیال ہمیش انت کہ آ ہرابیں مردمے، جولی ءَ گوشت۔ منی جنین میری مسٹر بیچ ءَ شری ءَ پجا کاری، ڈیوڈ ءَ گوشت۔ ہئو، من مسٹر بیچ ءَ زاناں۔ چندے سال پیسر من کسانیں میتگے ءَ کارا بوتگاں، ملک ءِ گوریچان ءَ۔ مسٹر بیچ ہمودا بوتگ۔ آ ہرچی ادا کنگا انت، آئی ءَ درستیں کار ہمودا ہمے پیم کتگاں، میری ءَ گوشت۔ مارا گیشتر سرپدی بدیئے، من گوشت۔ اودا ہم کارجاہ بند کنگ بوتاں۔ سجہیں میتگ بے روزگار بوت۔ پدا مسٹر بیچ گوں مزنیں موٹلے ءَ نیادی ءَ آت، میری ءَ گوشت۔ گڑا پدا چے بوت؟ جولی ءَ جست کو۔ آئی ءَ درست دعوت داتاں کہ آئی ءَ گوش بداراں ءُ آئی ءِ شوربندیاں سرپد بباں، میری ءَ درائینت۔ گڑا پدا؟ من اجکہی جست کو۔ آئی ءَ ہرکس ءَ را رشوت دات، کس آئی ءِ دیما درآیگ ءَ تیار نہ ات۔ میری ءَ شاہگان تبی ءَ گوشت۔ اے میتگ ءِ کار ہم ہما وڑ انت۔ چکانی نادراہی، کزایانی کپگ ءِ سبب، مشینانی دیتکاں۔ اود ءِ مردم ہم درستیں جنجالانی دیمپان بوتگ انت۔ گڑا اود ءِ مردمانی پدا عمل دیم ءَ اتکگ ات یا ناں؟ مردماں زہرشانی کتگ ات؟ من جست کو۔ ہئو، بلے آیانی زہرشانی ءَ ہچ نہ بوت، ڈیوڈ ءَ ابیتکی ءَ گوشت۔ ہمے ہاترا شما گوں ما گند ءُ نند لوٹ اتگ۔ شما لوٹ ات کہ ما وتی زہرشانی ءَ بداریں یا یلہ بدیاں؟ جولی ءَ پدردی جست کو۔ اناں، اناں، میری ءُ ڈیوڈ ءَ ہردوکیناں درائینت۔ بلے گڑا ما چیا لوٹائینگ بوتگیں؟ جولی ءَ پدا جست کو۔ من ءَ سنگتے است، تاککارے ءُ چاریگے۔ آ ٹیلی ویژن ءَ کارا انت۔ آ چاریگے ہم، آ ملک ءِ پہناتانی وڑ وڑیں جاہاں روت۔ مردمانی اڑ ءُ جنجالاں گوشداری۔ گیشتر ہما مردمانی جنجالاں گوشداری کہ آ آپسر، کارجاہانی واہند یا دگہ روڈانی نیمگ ءَ ودی کنگ بنت۔ ڈیوڈ ءَ وتی گپ گیشوار کو۔ تو مسٹر بیچ ءِ بابت ءَ گپ ءَ ئے؟ جولی ءَ جست کو۔ ہئو، میری ءَ درائینت۔ شما گڑا مئے کمک ءَ کت کن ئے؟ آ شمئے گوما گپ ءُ تران کنگ ءَ دلمانگ انت۔ آ جولی ءَ ترا ءُ سوزن ٹیلی ویژن ءِ پیشدارگ ءَ چہ شمارا گلگدارے کنگ لوٹی، ڈیوڈ ءَ گوشت۔ منی سر پر بوگ ءَ نہ انت، من درائینت۔ شمئے جیڑہ چی انت؟ ڈیوڈ ءَ جست کو۔ مسٹر بیچ تچکیں مردمے نہ انت۔ من جولی چارت ءُ گوشت۔ مسٹر بیچ ءَ مارا رشوت دئیگ ءِ جہد کت۔ پدا آئی ءِ کارندہاں سنگے سوزن ءِ لوگ ءِ دریگ ءَ چگل داتگ ات۔ سوزن ءَ منی گپ گپت گوں۔ آ ترسناکیں مردمے، من گوشت۔ ما زانیں، ما مسٹر بیچ ءِ بابت ءَ ہر چیز ءَ سرپدیں، بلے کدی شما اے بابت ءَ ملک ءَ سرپد کن ئے؟ میری ءَ ترندی ءَ گوشت۔ مردم وت نہ زاناں، راہدربراں مہلوک ءَ پیشدارگی انت کہ ملک ءَ چی بوگ ءَ انت۔ ڈیوڈ ءَ باوست ءُ بحث گپے پدا مسٹر بیچ ءِ سرا گیش ءَ چہ گیش زور بدئے کہ مئے میتگ ءَ در بئے، جولی ءَ گوشت۔ دیمے ترینت ءُ من ءَ گوشتے، سوزن، ما وتی حق ءِ سرا ایں۔ من دمانے اے بابت ءَ جیڑ ئے، منی مگز ءَ اے پیداگ ءَ کہ مسٹر بیچ مئے دمگ ءَ یلہ بکن ءُ برو، بلے منی قول ءَ ہچ تاوان مرسی۔ شریں، من درائینت۔ گڑا کدی کار ءَ بندات کنیں؟ بس بزاں بندات ایں۔ ہمے دمان ہرکس وتی کار ءَ بندات بکن۔ من وتی سنگت ءَ چہ ہالتاکے تئی اکس ءَ راہ دئیگ ءَ آں۔ من آئی ءَ تیوگیں جیڑہ ءَ سرپد کناں، ڈیوڈ ءَ گوشت۔ باز جوان، جولی ءِ شگل ءَ گلی یے بوت، وہدے کہ آئی ءَ چش گوشت۔ دگہ گپے دلگوش بکن ئے، مسٹر بیچ ہچ چیز ءَ سرپد مہ بی۔ اے چیز مئے ءُ مئے میتگ ءِ واستہ پائدگ انت۔ وتی زبان ءَ کل بکن ئے، ڈیوڈ ءَ نرمیں تواری ءَ گوشت۔ من دل ءَ گل اتاں، بلے ترس ءِ ہم آماچ اتاں۔ مسٹر بیچ ترسناک ات۔ مادن ءِ کان ءِ سیاہیں دیتک سک تاوان بار کنگ ءَ اتاں۔ بازیں مردمانی لوگانی دریگ، دوتکش گیشتر ہمے دیتانی سبب ءَ بند اتاں۔ باز برا روچ ءِ ٹک ءَ سیاہیں دیتکاں چو کوکر ءَ میتگ ساحل کتگ ءُ مردمانی کندگ ءُ بچکندگ ءِ باما داتگ ءَ۔ مادن ءِ نوکیں کان ءِ مزنیں ڈمپر میتگ ءِ توک ءِ دگ ءَ گشادی ءَ شت ءُ اتکاں۔ میتگ ءِ نیام ءَ دگ ءِ گوازینگ ءُ دمکانی گوازینگ گران ءُ ترسناک ءَ۔ من ءُ جولی پدا کینڈی پارک ءَ نہ شتیں، چیا کہ کینڈی پارک پر ہتر ءُ ترسناک ءَ۔ پمیشکا ما میتگ ءِ کور ءِ لمب ءَ نشت ءُ تران کت ءُ ساوڑ ءِ وہد ءِ ہمراہی ءَ کور ءِ آپ سیاہ تران بو۔ سیاہیں دیتک، مادن ءِ کان ءُ مسٹر بیچ ہر چیز ءَ را ویران کو۔ ما نی کجا برویں ءُ بنندیں؟ جولیا جست کو۔ مئے پشت ءِ باگ ءَ، من درائینت۔ من ءَ سک زار آیگ ءَ، سجہیں میتگ سیاہ ءُ گہتگ ءَ، سبب مادن ءِ نوکیں کان ءَ۔ ٹیلی ویژن ءِ ہما چاریگ کجا ایں؟ جولیا جست کو۔ ما ہپتگے ءَ پیسر گوں ڈیوڈ نارتھ ءَ مسٹر بیچ ءِ بابت ءَ گپ جتگ ءَ۔ من ءُ جولی بیگاہ ءَ دکانانی دپ ءَ ترتیں۔ مسٹر بیچ ما دیست ہمودا سپر مارکیٹ ءِ دیما اوشتاتگ ءَ۔ آ مردماں بچکندگ دئیگ ءَ، بلے گیشتر مردم آئی ءِ ڈالچار کنگ ءَ اتاں۔ کم مردم آئی ءِ بچکندگانی پسو ءَ بچکند دئیگ ءَ اتاں۔ بہ رویں، اے دمک ءَ چہ رویں۔ من مسٹر بیچ ءِ دیم ءَ کپگ نہ لوٹاں، من گوشت۔ ما دگ ءِ دومی دست ءَ شتیں۔ نگن ءِ دکانی ءِ ڈن ءَ ورنائے بس ءِ ودار ءَ اوشتاتگ ءَ۔ چے وہد بوتہ؟ آئی ءَ جست کو۔ آ مئے نیمگ ءَ چارگ ءَ نہ، آئی چم سپر مارکیٹ ءِ مسٹر بیچ ءَ سک اتاں۔ جولیا وتی گڑیال چارے۔ 2 بجیں، آئی ءَ گوشت۔ آ کئیں سپر مارکیٹ ءِ ڈن ءَ اوشتاتگ؟ ورنا ءَ جست کو۔ مسٹر بیچ ایں، نامداریں مردے، من گوشت۔ من ہمے ورنا ءَ ایرت ایرت ءَ چارے۔ بلے تو سوزن ئے؟ آئی ءَ من ءَ جست کو۔ ہو، تو چون زان ئے؟ من جست کو۔ من تئی عکس ہالتاک ءَ دیستگ ءَ۔ منی سنگت ءَ پہ من زہرشانی ءَ ہالتاک دیم داتگ ءَ۔ آئی ءَ گوشت۔ تو ڈیوڈ نارتھ ءِ سنگت ئے؟ جولی ءَ جست کو۔ ہو، تو جولی ئے؟ آئی ءَ پرس ئے۔ ہو، من جولی آں، جولی ءَ درائینت۔ تئی نام کئے؟ منی نام جان مارٹن ایں، ہمے مرد ءَ گوشت۔ نی من ءَ سرپد بکن ئے کہ آ مردکار کہ سپر مارکیٹ ءِ دیم ءَ اوشتاتہ، مسٹر بیچ ایں؟ ہو، من ءُ جولی ءَ ہردوکیناں گوشت۔ جوان۔ سوزن، تو ءُ جولی بس بچارئے۔ من مسٹر بیچ ءَ تامور کنگ ءَ آں۔ من چہ شما اے ساعت ءَ ہچ جست نہ کناں، جوان مارٹن ءَ گوشت۔ ما دمانے کاموش بوتیں۔ مسٹر بیچ برز ءَ شت ءُ پدا جالا ات۔ پہ ہر راہ گوازی مردماں بچکندے درشان کو۔ جوان مارٹن ءَ شری ءِ سرا آئی ءِ تامور گپت۔ اے سیاہیں دیتک چہ مسٹر بیچ ءِ مادنیں نوکیں کان ءَ پیداک ءَ؟ جوان ءَ جست کو۔ ہو، اے درست چہ ہمودا درآیگ ءَ آں، من ءُ جولی یکیں تواری ءَ گوشت۔ اد ءِ مردم نادراہی ءُ علت ہمے سبب ءَ چنگ ءَ آں؟ جوان ءَ جست کو۔ ہو، چک ءُ ننک ہمے سبب ءَ نادراہ بوتگ آں۔ جوان، تو ڈاکٹر ءَ جست کن، آ مرچاں ہمے کار ءَ ایں۔ جولی ءَ گوشت۔ کماش ءُ ورنا ہم ہمے سبب ءَ نادراہیانی آماچ آں، من گوشت۔ مسٹر جارج شر نہ ایں ءُ مرچاں میتگ ءِ ہشکیں آڈورے۔ پیسرا ہاموشی بوتہ۔ اے میتگ مسٹر بیچ ءَ پیسر براہدار بوتہ۔ مرچاں بلا بلائیں ڈمپر گشادی ءَ بازار نیام ءَ گوزاں۔ آ ترسناک ءُ پر ہتراں، جولی ءَ گوشت۔ من سرپداں، جوان ءَ درائینت۔ نی ہر چیز بدلیں۔ بریں نہ، تر ءُ تابے ہم کنیں، دانکہ من ءَ نوکیں کان، کینڈی پارک ءُ مسٹر بیچ ءِ بابت ءَ گیشتر سرپدی برسی، جوان ءَ گوشت۔ اے دراجیں کسہ ئے، جولی ءَ گوشت۔ من ءَ ہر چیز ءَ سرپد بکن ئے۔ من مسٹر بیچ ءِ بابت ءَ ہر چیز ءَ زانگ لوٹاں، جوان ءَ گوشت۔ ہپتگے ءَ رند جوان مارٹن گوں لہتیں ہمراہ مئے میتگ ءَ ات۔ مرچی ادا ہمے واستا اتکگیں کہ ما کینڈی پارک ءِ تامر جوڑ بکنیں ءُ مسٹر بیچ ءَ چندے جست بکنیں، جوان مارٹن ءَ گوشت۔ باز وش، زبردست، جولی ءَ گوشت۔ مسٹر بیچ سلیں مردمے ءُ آئی ءِ کچک چرائی ءَ گندہ تراں، من گوشت۔ شمبے ءِ بیگاہ من ءُ جولی میتگ ءِ چار راہ ءِ سرا نشتیں۔ زمستان ءِ سارتیں روچی ءَ ہرکس وتی لوگانی تہا، دنز ءُ دیتکاں ہرکس لوگ بند کتگ ءَ۔ روچ ءِ 3 بج ءَ جوان چار راہ ءِ سرا نشت۔ کچکاں من ءَ انگر کت، بلے من مسٹر بیچ گوں مادنیں نوکیں کان ءَ تامور کت ءُ آئی کچکانی تامور ہم جوڑ کت، جوان ءَ گوشت۔ تو کور ءُ سیاہیں آزمان ءِ تامور جوڑ کت کہ سیاہیں دیتک چو جمبر ءَ گوزان؟ جولی ءَ جست کت۔ ہو، چکانی تامور ہم گپتگ، جوان ءَ گوشت۔ باز وش، من گوشت۔ ہما روچا کہ مسٹر بیچ شمارا رشوت دئیگ ءِ جہد کتگ ءَ، ہمائی ءِ بابت ءَ کمے سرپدی لوٹاں، جوان ءَ گوشت۔ جوائن ءَ منی ءُ جولی ءِ تامر گپت۔ ہما روچانی بابت ءَ ما گپ ءُ تران ءُ رشوت دئیگ ءِ کسہ آورت۔ مسٹر بیچ ءَ مارا زر ءُ روزگار ءِ لالچ دئیگ ءِ جہد کتگ ات۔ آئی ءِ لوٹ اش ات کہ من ءُ جولی کاموش بہ باں ءُ آ مئے میتگ ءُ کینڈی پارک ءَ تباہ بہ کن۔ من گوشت، آ مئے میتگ ءِ ہر چیز ءَ پہ وت برگا انت۔ جولی ءَ درائینت، مئے لوٹ اش انت کہ آ مئے ہند ءَ گوں وتی مادنیں کار ءِ ہمراہی ءَ در بئے ءُ مئے واہگ انت کہ چک پدا دراہ ءُ وش بہ باں۔ جوائن ءَ وتی دست ءِ گڑیال چارے ءُ ہما مردم کہ مئے تامر ءَ گرگا یکبرے بس انت۔ جوائن ءَ گوشت، جولی ءُ سوزن، شمئے منتواراں، ما دیمے ہپتگ ءَ کایاں، گڑا شما مئے کمک ءَ کنے؟ جوائن ءَ جست کو۔ او، الم، ما درائینت۔ من ءُ جولی ءَ جوائن رخصت کت ءُ لوگ ءَ شتیں۔ ما گل اتاں کہ نی ما نامدار بئیں۔ من گوشت، منی دپ ءَ کندگ پر ات۔ او، ما دنیا ءَ سرپد کنیں کہ مسٹر بیچ آئی ءِ کارپد پہ ہرکس ءَ تاوان انت۔ آ لاچار بیت ءُ ادا چہ در کئے، جولی ءَ گوشت۔ من ءَ سک ودار انت کہ کدی ٹیلی ویژن ءَ ما پیش دارگ بئیں۔ من گوشت۔ من شدیگاں، جولی ءَ گوشت۔ من وت تو شدیگاں۔ بریں لوگ ءَ چاہے وریں۔ من گوشت۔ ما سک گل اتیں۔ وہدے کہ من لوگ ءَ رستاں، منی مات ءُ پت پریشان اتاں۔ آیانی لنٹ ءَ بچکندگ وتی جاہ ءَ، وہدے کہ من لوگ ءَ پترتاں، آیاں من ءَ نچارے۔ مرچی کجا بوتگئے؟ پت ءَ جست کو۔ بلے چیا؟ من گوشت۔ پسو بدے، تو کجا بوتگئے مرچی؟ پت ءَ پہ ترندی جست کو۔ من جوائن مارٹن ءِ گورا تامرے کشگ ءَ بوتگاں۔ من گوشت۔ بلے شما چیا اے جست ءَ کنگا ئے؟ تامر کشتہ؟ گڑا تامر ٹیلی ویژن ءَ شنگ بیت؟ مات ءَ پہ من بچکندگے درشان کت ءُ جست کت ئے۔ تامر چی ءِ بابت ءَ انت؟ تامر مادن ءِ نوکیں کان مسٹر بیچ ءِ بابت ءَ انت۔ من درائینت۔ چاہ است؟ من سک شدیگاں۔ اناں سوزن، چاہ نیست۔ مسٹر بیچ ءَ سپر مارکیٹ پہ ما بند کتہ۔ مرچی ما ہچ سودائی نہ کتہ۔ منی پت ءَ گوشت۔ چی واسطہ؟ من جست کو۔ تو انگت جست کنگا ئے کہ سبب چی انت؟ سبب تو ئے سوزن، سبب تو ئے۔ مسٹر بیچ گوشگا انت کہ آئی ءِ بیگیری ءَ تامر جوڑ کنگ بوتہ، پمشکا پہ شما سپر مارکیٹ بند انت۔ پت ءَ گوشت۔ میتگ ءِ موٹل درست بند انت۔ ما ایندگہ میتگ ءَ نیادی ءَ شت نہ کو۔ مات ءَ گوشت۔ گڑا بس کج انت؟ من جست کو۔ پس زار ءَ پر ءَ ءُ ہچی نہ گوشت ئے۔ مرچی شپ ءَ چاہ نیست ءُ پہ باندات ءَ ارزبند شام ءُ چاہ نیست۔ مات ءَ گوشت۔ من سک بژنیگاں۔ من گوشت۔ ہدائے واسطہ، ہدائے واسطہ سوزن، مسٹر بیچ ءَ بل ات کار کن۔ پت ءَ بیزاری گوشت۔ اناں، ہچ وڑا اناں۔ مسٹر بیچ مئے میتگ ءَ تباہ ءُ برباد کنگا انت۔ کسے وَ دیما در بئے۔ درست وتی گردن ءَ کارچ ءَ مدیاں۔ تامرے شنگ بوگ ءَ رند ہرکس مسٹر بیچ ءِ بابت ءَ سرپد بیت۔ تو وتی کہول ءِ بابت ءَ جیڑتہ؟ مئے چے بیت سوزن؟ ما تئی سبب ءَ شد ءَ مردار باں۔ پت ءَ زار زار ءَ گوشت۔ مارا بس دیم میتگ ءَ رست کنت۔ مسٹر بیچ گوں ما مادن ءِ سیاہیں دوتکاں مئے میتگ ءَ ویران کت نہ کنت۔ من درائینت۔ سوزن راست گوشی، مات ءَ گوشت۔ آئی ءَ وتی دست منی پت ءِ کوپگ ءِ سرا ایر کت ءُ گوشت، سوزن شر کنگا انت۔ آ مرد میتگ ءِ ہر چیز ءَ تباہ کنگا انت۔ پت ءَ ہچ گپ نہ جا۔ منتواراں منی مات، من گوشت۔ باندا من جوائن مارٹن ءَ زنگے جناں ءُ سپر مارکیٹ ءِ ہال ءَ دیاں۔ شر، ٹہل ایں۔ گڑا مرچی شپ ماہیگ ءِ دکان ءَ شامے وڑ کنیں۔ شپ گوزیت، مات ءَ گوشت۔ باز وش، من گوشت۔ پت آس ءِ گورا ہاموشی ءَ نشتگ ءُ جیڑگا۔ شما راست بگوش ئے، مسٹر بیچ شریں مردمے نہ انت، پت ءَ گوشت۔ منی چک سوزن، جوائن مارٹن ءَ بگوش، کئیت انت، مئے باگ ءَ چاری۔ سبزی سیاہ تر اتگاں، اے سال ءَ ورگی نہ آں۔ من ءَ مسٹر بیچ ءِ سرپد بوگ ءَ دیر لگتہ۔ من مسٹر بیچ ءَ شریں مردے سرپد بوتگاں، پت ءَ گوشت۔ من چہ تو پہلی لوٹاں ابا، من گوشت۔ پت مئے گپ ءَ سرپد بو۔ یوک ءَ مئے باگ نہ، بلکیں میتگ ءِ مردمانی باگ ہم تباہ بوتگاں۔ مئے میتگ ڈولدار بوتہ، نی چارگ نہ بی۔ چیا اے مردکار چش کو؟ پت ءَ گوشت۔ آئی چم ارس اتاں۔ زر ءِ واسطہ ابا، زر لہتیں مردم ءَ گنوک کن۔ من نرم نرم ءَ گوشت۔ ہئو، زر ءِ واسطہ۔ مسٹر بیچ ءَ پہ زر ءَ اڑکئیگ ایں، مات ءَ گوشت۔ منی کماش سک بے چاڑ ءَ، آ دل ءِ توکا پیسکگ ءَ، آئی ءَ وتی باگ ءُ باگ ءِ سبزی دوست اتاں۔ مات ماہیگ ءِ دکان ءَ شام ءِ زیرگ ءَ نہ شو۔ من سک شدیگ اتاں۔ شت ءُ نپاد ءِ سرا تچک بیتاں۔ من وتی کماش ءِ بابت ءَ پریشان اتاں۔ بلے دل ءَ گل اتاں کہ پت مسٹر بیچ ادے بوگ ءَ وش نہ ایں۔ گڈسرا آ مئے راہ ءَ اتکگ ءَ، اے مئے واستا وشیں گپے ءَ۔ دو ہپتگ ءَ پد پنچ شمبے بیگاہ ءَ مئے میتگ ءِ گور ءِ کوہ ہاموشی ءَ، میتگ ءِ چارراہ ءِ سرا کس نیست ءَ ءُ دمک بے توار اتاں۔ سپر مارکیٹ ءُ کیپے بند اتاں۔ مادن ءِ نوکیں کان دیتوک دنزی نہ بوتگ ءَ۔ مسٹر بیچ ظاہر نہ ءَ۔ تامور ءَ مسٹر بیچ ءِ مراگاہ درا کتاں۔ مسٹر بیچ ترس ءِ آماچ بو۔ تامور ءِ نام کس گبرے پہ گاری ءَ نئیلی دئیگ بوتگ ءَ۔ من ءُ جولی ٹیلی ویژن ءِ دیما گوں وتی مات ءُ پتاں نشتیں۔ تامور ءَ مادن ءِ نوکیں کان ءِ بیگیری ءِ کشتگیں زہرشانی ءِ سیاہیں دیتوک ءُ مزنیں ڈمپرانی بابت ءَ گپ کو۔ تامور ءَ جان مارٹن مسٹر بیچ ءِ گورا پہ گلگدارے روت، گڑا مسٹر بیچ گرانیں جستانی پسو ءَ دات نہ کن۔ پاد کئے، گوں وتی کچکاں رو۔ دیتکانی سبب ءَ نادراہیں چک ءُ ننک پیش دارگ باں۔ ہر کس اے گپ اشکتگ کہ مسٹر بیچ مردماں لالچ دئیگ ءَ انت۔ مئے براہدار ءُ وشزیدیں میتگ ءِ جاور بژن ہر کسی لنٹ ءِ سرا۔ درستانی گپ اش ات، اے ڈولدار ءُ وش زیدیں میتگی ءَ۔ تامور ءِ ہلاس بوگ ءَ پیسر کوہانی دیم ءِ کینڈی پارک پیش دارگ بو۔ جولی تامور ءِ گلگدار ءَ گوشی، بچارے، مسٹر بیچ مئے کوہاں دزی کنگ ءَ انت ءُ مئے میتگ ءَ تباہ کنگ ءَ انت۔ مارا آئی ءِ دیما درآیگ لوٹی۔ من ءُ جولی گل ءَ بال اتیں۔ ما ناچ ءُ صحبت کو۔ نی ملک ءِ ہر مردم مسٹر بیچ ءِ بابت ءَ سرپد ءَ۔ مئے لوگ ءِ پون ءَ توار کو۔ گڑا مات ءَ من ءَ توار کو۔ اے تئی پون ایں۔ اے مسٹر بیچ ءِ پون ءَ۔ آ سک زار ءَ۔ آئی ءَ گوشت، سوزن، تو اے تامر جوڑ کتہ، تو بژنی بہ بئے۔ بنند ءُ بچار چی چی بی۔ منی پت ءَ من ءَ ملوری ءَ دیست، ات ٹیلیفون ءَ زرتے۔ اناں مسٹر بیچ، تو بژنی بہ بئے۔ تو باندا چدا روئے۔ باندا نہ، بلکہ مرچی شپ۔ نی ٹگل چہ ادا۔ ما ترا وتی میتگ ءَ نہ لوٹیں۔ جمعہ ءِ سہب ءَ چرچ ءِ گورے بلاہیں کوٹی ءَ دیوان دارگ بو۔ ڈیوڈ نارتھ ءِ لوگ بانک میری ہمودا۔ ما جان مارٹن، ڈیوڈ نارتھ ءِ شگر گپت کہ آیاں اے تامر جوڑ کتگ ءَ۔ تامر مسٹر بیچ ءِ ہر سلکاری پدر کتاں۔ کماش مسٹر جارج کوٹی ءِ توکا پشت ءَ نشتگ ءَ۔ نی ما درستاں تامر چارے۔ ما درست مسٹر بیچ ءِ بابت ءَ سرپدیں۔ بلے نی آئی ءَ چون گلیناں؟ آئی ءَ مردم جست کتاں۔ ما درست اگاں آئی سپر مارکیٹ ءَ سودائی مکنیں، آ وار رو، جولی ءِ مات ءَ درائیں۔ ہو، راست گوشے، سپر مارکیٹ ءِ چیز ہم گراناں۔ دگہ جنینی ءَ گوشت، ما اگاں دگا بند بکنیں، ڈمپرانی کار اوشتی، منی کماش ءَ گوشت۔ مارا درستاں مادنیں نوکیں کانا کارا روگی نہ ایں۔ دگہ مردکاری ءَ گوشت، چے؟ گڑا پہ ورگ ءِ واسطہ ما زر چہ کجا بیاریں؟ یکے ءَ جست کو۔ ما درست یکجا بوت کنیں، یکے دومی ءِ کمک ءَ کت کنیں۔ زر ءِ جاہ زر ءُ ورگ ءِ جاہ ورگ۔ مسٹر جارج ءَ گوشت۔ ہرکس ءَ سپر مارکیٹ ءِ سودا یل دات ءُ مادن ءِ کان ءِ کارداراں کار یلہ کو۔ مردیں، جنین ءُ چک دگ ءِ سرا نشتاں، دگ اش بند کو۔ دانکہ مسٹر بیچ جنجالانی دیمپان بہ بی۔ ہر کسی لوٹ ہمیش ءَ کہ مسٹر بیچ ءِ مادنیں کان ءَ کار مکن ءُ اے ہند ءَ یلہ بداں۔ سپر مارکیٹ ءِ وردن بہا نہ بوتاں، چیا کہ مردماں 3-4 کلاک پند برے ءُ چہ دگہ بازار ءَ وردن آورت۔ مسٹر بیچ سک تاوان بار بو۔ آئی واسطہ اے ہند تنک بوت، گڑا آ اے میتگ ءَ یلہ کنگ ءَ لاچار بو۔ مسٹر بیچ ءِ آورتگیں گپچل ءُ جنجالاں کم کم ءَ تمتاں۔ ہما مردماں کہ وتی ہند یلہ داتگ ءَ پدا واتر اش کو۔ دگہ مردم کہ اتکاں، آیاں باز ہنر گون ءَ۔ آیاں دکان، کارجاہ پچ کتاں۔ من ءُ جولی ءَ گد دریس ءُ کارجاہ ءَ کار کو۔ ما کوٹ، پشک ءُ شوکیں ادلس دوچگ در بو۔ میتگ ءِ مردماں کار رسے۔ ہر کسا کہ ڈن ءَ ہنرے گون ءَ کارے بندات کو۔ منی کماش ءَ ہم شریں کارے رست۔ منی براتاں آیگ ءَ پد دکان پچ کو، میتگ پدا شر بوان بو۔ من ءُ جولیا کہ کار بوج کت، گڑا مدام شتیں ترتیں۔ کینڈی پارک ءَ شتیں، کوہ ءِ سرا نشتیں، وتی میتگ ءِ پرزید ءُ دلکشیں ندارگ کو۔ گپ جت، گوستگیں روچانی گپچل ءُ گرانی یات کتاں۔ کار گران ات، بلے ما درستیں جنجالاں ابید یلہ نہ دات، جولی ءَ گوشت۔ من جولی ءِ گپ ءَ دانکے پرلیس ات ءُ گوشت، ہئو، ما آئی ءِ سلکاری دیم ءَ روگ ءَ نہ اشتاں، نی مئے میتگ گل انت۔ پدا سبزیت، ڈن ءِ درستیں مردم کایاں گوں نوکیں ہنر ءُ کاراں۔ گڑا مئے ہند وشھال بیت۔